پرمہریں وش اتک پہ شما۔ مرچی ما وانیں گراماتیک اکوزاتیو۔ اے گراماتیک اکوزاتیو ما پیسرگیں ویڈیو توکا تا ادا کہ ادا ما وانتگاں و شمارا گوشتگاں گو، بلے یا رندی پدا ما ادا شاں شما واسطہ گیشیناں و اشانی لہتی مثالاں کہ جہلا است، ما مثالاں شمارا دیں۔ نومیناتیو، اکوزاتیو، نومیناتیو، اکوزاتیو۔ ہمے چیزاں ما گیشینیں مرچی۔ اکوزاتیو کجام انت، نومیناتیو کجام انت۔ ادا ما گندیں نومیناتیو و اکوزاتیو۔ پدا ما ادا گندیں یک، دو، سئے، چار۔ چار جتائیں چیز۔ M، F، N، ف، L۔ اے چی نشان دینت کہ شما اے جملہ دیما گندے یا کہ سوالی دیما گندے نا؟ سوال توکا فرض کن لکھتا کہ اکوزاتیو سوال انت نا۔ اے لائن کہ لکھتگیں درست اکوزاتیو باں۔ گڑا اکوزاتیو توکا تو دیم ہمے کہ جملہ دیما M آ گندے، بزاں کہ ہما لبز کہ تئی دیما کئیت یا آرٹیکل دیئر ایں۔ ہردے تو F آ گندے، گڑا بزاں کہ ہما لبز کہ تئی دیما کئیت یا آرٹیکل دی ایں۔ ہردے تو N آ گندے، گڑا بزاں کہ ہما دیما کہ ہما چیز کئیت یا آرٹیکل دس ایں۔ او P، L آ تو گندے پلورال، پلورال گوشنت جمع آیا۔ فرض کن آرٹیکل دس ایں، اودا جمع بیتیں، دی بیتیں، آرٹیکل دیئر ایں، اودا جمع دی بیتیں۔ ہر ٹائم با اودا دی، اودا چیز جمع آیا، یک چیزی نہیں، دو آں، سئے آں، چار آں، یک گیشتر۔ چونکہ ما اے وانتا بیتگاں، گڑا اے کسانیں حدے وانتا کہ ترا شمارا گوشتاں گوں، ونی من دیمترا رواں۔ ادا گوشگیں چی؟ Beachten Sie، دلگوش بکنے، einige männliche Nomen haben am Akkusativ die Endungen N oder EN۔ شی دلگوش بکنے، لہتے مردینی نام انت کہ آ اکوزاتیو توکا آہانی آکر N بیتیں یا کہ EN بیتیں۔ چوکہ اے بائشپیل داتا۔ بائشپیل مثال اوشن۔ فرض کن مثلاً der Junge، der Junge یعنی کہ یک ورنائیں مردینے یکے۔ Den Jungen۔ اشی آکرا EN و ادا E۔ فرض کن ادا گوشگی کہ N یا کہ EN۔ Jungen، اشی ادا N گیشیں پریں، ادا حالیگیں E۔ Junge، der Junge، den Jungen۔ گڑا ما دیمترا۔ Übung Akkusativ۔ ادا تک ما 15 جملہ انت، اے درست اکوزاتیو انت، اشانی توکا نومیناتیو نہ انت۔ Schreiben Sie die Artikel am Akkusativ۔ اے آرٹیکلاں کہ تو لکھے، اے اکوزاتیو انت، نومیناتیو نہ انت۔ Martin hat einen Bruder۔ برات، مارٹین ءَ ہستیں یا براتے؟ چونکہ برات ءِ آرٹیکل دیئر ایں، مردینے، گڑا ادا بیتیں einen۔ چونکہ اکوزاتیو توکا ادا مارا گوشتگی گوں، ہردے کہ مردینے بی، گڑا بیتیں einen۔ او او نی den کدی کئیت؟ den ہما ٹائم کئیت کہ اے برودر ادا لکھتگ بیتیں، گڑا den Bruder بیتگا۔ چونکہ اے ادا ایں، گڑا متین hat den Bruder بیت نہ کنت۔ مارتین ہستیں اے برات، اے برات اے جاگہ تو گپا ادا موجود نہ ایں، گڑا ادا den نہ بیتیں۔ ادا بیتیں مارتین ہستیں یک براتے۔ چونکہ ما پجا ہچ تو کاراں، فرض کن برات آرٹیکل der ایں، بلے ما بلکہ نزاناں کہ برات آرٹیکل der ایں، ما کجا چہ بزانانی، گڑا اے im ما چہ مزانانی۔ ادا اے im ما چہ ما پجا کارانی کہ آرٹیکل شی der ایں برات۔ اگاں آرٹیکل die بیتیں، گڑا ادا بیتگا ein، اشی چونکہ ادا گوشگیں، اگاں جنینے بیتیں بگوشتینے Martin hat eine Schwester، گڑا ادا einen جاگہا بیتگا eine۔ Eine Schwester۔ بلے چونکہ ادا مردینے، جنینے نہ ایں، گڑا einen بیت۔ Magst du einen Apfel؟ Apfel سروپ ءَ گوشاں، سروپ نہ مردینے نہ جنینے، بلے ادا ہمے کہ ورگی چیزاں، فرض کن سبزیاں، یک فروٹ ءَ، اشاں آرٹیکل پرنگ کو۔ لہتی آرٹیکل das ایں، لہتی der ایں، لہتی die ایں۔ نی چونکہ ادا im ایں، گڑا ما ہمے زاناں کہ اشی آرٹیکل der بیتیں ادا۔ Magst du، تو دوست دارے یا سروپے، گڑا ادا کئیتیں einen، چونکہ ما Akkusativ توکا گپائیں۔ او اشی پدا آرٹیکل im ایں، Maskulin توکیں۔ گڑا ادا کئیتیں einen۔ چونکہ ent بٹا گوشنتیں آ Feminin توکیں، آئی ءِ آرٹیکل die ایں، گڑا مئے ما پدا ای چونائی ءَ اشی die لکھتا، en نہ لکھت کنت، ای ما لکھتگا نا۔ کہ ای حالی جگہ بیتگا پر کتگا۔ Sehen Sie die Ente؟ اے سوالے، اشی گندے تو بٹا، Ente گوشاں بٹا۔ چونکہ ادا اے Maskulin توکیں، گڑا اشی ءِ die بیتیں آرٹیکل۔ Wir übersetzen einen Text۔ ما ترجمہ کنیں یا ٹیکسٹے۔ Ich kenne den Jungen۔ اگاں ادا بیتیں، اے ein پہ مہ بیتیں، گڑا ما ادا گوشتگا ich kenne der Junge۔ بلے چونکہ اے Jungen ایں، en ایں، ich kenne den Jungen۔ من پجاہ کاراں اے ورناہاں۔ نی ما ہمے رنگ دیمتر روان کناں، مطلب سمجھگ واسطہ شمارا اے باز ءَ، نی ما انچو وہد ءَ شما نہ براں۔ Hast du einen Hund؟ ہستیں ترا یک کچکے۔ Sie hören die Taxi۔ تو اشکنے اے ٹیکسی ءَ۔ ٹیکسی ءَ بلکہ برامشی ہمے وہد ءَ پیداک۔ Kennen Sie die Frau؟ پجاہ کارے تو اے جنین ءَ؟ Sie sehen die Pyramide؟ تو اے پیرامیڈ ءَ گندے، گندے تو اے پیرامیڈ ءَ؟ پیرامیڈ ہمے سئے سریگیں کوہاں گوشنت کہ ہمے کہ فرض کہ مصر توکا ہمے کوہ کہ اڑ کنگ بیتگ، ہمشانی نام پیرامیڈے۔ پیرامیڈے۔ ہمشاں گوشنت۔ Sie hat ein Fahrrad۔ ایشیا ہستیں یک سائیکلے، ٹالکی سائیکل اشاں Fahrrad۔ Er hat keine Tante۔ ایشیا ہستیں ہچ تری۔ ایشیا بلوچی ءَ صافیں معنی بیت کہ ایشی ءَ تری نیست انت۔ اے مردینے، ایشی ءَ تری نیست انت۔ Ich kaufe den Computer. من بہائے زیراں اے کمپیوٹر ءَ۔ Wir trinken das Wasser. ما وریں اے آپاں۔ Ich mag keinen Regen. ما ہور ءَ دوست نداراں۔ Wir haben eine Lampe. مارا ہستیں یک لمپے، لائٹے۔ اچھا، اے Akkusativ توکا اتاں، گڑا ادا نی مارا گوشگیں Nominativ oder Akkusativ۔ اے کہ یک ءَ بگر دانکہ 10 ءَ، ایشی فیصلہ مارا کنگی ایں، کجام جاگہ، فرض کن ادا Akkusativ کئیت ایں یا کہ Nominativ کئیت ایں، یا کہ ادا Akkusativ کئیت یا کہ Nominativ۔ مارا نی جملہ ءِ حساب ءَ ہمے گیشینگی ایں، کجا Akkusativ ایں، کجا Nominativ ایں۔ اے ہالی جگہ ما پر کتگاں، ادا اول die بیتا، ER ما پر کتا۔ Der Mann kauft eine Uhr. اے مردین بہا زیریتیں یک گھڑی یے۔ Der Junge isst den Apfel. ادا گوشگایا کہ تو دوست دارے یک einen Apfel، پدا ادا آتکا den Apfel۔ چونکہ ادا ہما سروپ جند ظاہر نہ، یا کہ مردم دیما نہ، انچو جستا کہ ترا سروپ دوست بیت، یا کہ وش بیت، گڑا ادا پدا ڈائریکٹ گوشگیں Nominativ توکا کئیت ایں، نامینگ توکا کئیت ایں۔ فرض کن ایشی دیم پہ دیم ایریں، گڑا ڈائریکٹ جستائیں، نہ، ڈائریکٹ جستائیں، ڈائریکٹ گوشگیں کہ اے ورنا وارتیں اے سروپا یا کہ اے سروپاں۔ Die Frau ruft ein Taxi. اے جنین توار پر جنتیں آ ٹاکسیا۔ Die Mutter packt den Koffer. اے مات، ہمے packen ہما کار ءَ گوشنت کہ تو شنتائی چیزے توکا گداں یا کہ سامان چیزاں مان کنے۔ اے مات وتی چیزاں پیک کنتیں شنتائی توکا۔ Koffer شنتا گوشاں۔ Das Kind، اے چوک، hat eine Schildkröte۔ اے چوکا ہستیں یا Schildkröte۔ Schildkröte من نزاناں بلوچی ءَ ایشی چی گوشنت۔ Die Mädchen trägt einen Rock. اے جنک گورا انت یک رک، رک ہما شلوار انت کہ جنکاں پاداں، آئی کر و کش چو گول انت و کمو چو چست انت۔ Die Schülerin geht durch die Schule. Die Schülerin geht durch die Schule. اے جنکیں Schülerin، جنکیں وانندہ ءَ گوشنتیں یا کہ جنکیں اسٹوڈنٹ ءَ گوشنتیں۔ اے جنکیں اسٹوڈنٹ روتیں اسکول ءِ تہا چہ، Schule school ءَ گوشنتیں۔ Der Käse ist für die Maus. اے Käse ءَ نیمگ گوشاں بلوچی ءَ، یا کہ پنیر گوشنتی بلوچی ءَ۔ Käse ہمے، der Käse، اے Käse، اے پنیر، ist für die Maus۔ اے پنیر پہ ہمے مشکا انت، مشک واسطہ انت۔ Die Kinder lieben die Oma۔ اے چکاں دوست بیت انت بلوک۔ Die Mutter geht ohne den Sohn einkaufen۔ اے مات روتیں ابید گوں وتی چکا چشینا چیز زیرگا۔ Ohne den Sohn۔ چکی گون نہ انت۔ چکا ابید روتیں۔ چکا نبارتیں گوں۔ اے 15 و 10 مثال اتاں کہ اکوزاتیو گوں نومیناتیو توکا اتاں۔ اے من شمارا گوشتن گوں۔ و منی دیمترے ویڈیو بیتیں Hobbys، Ersatzmöglichkeit، ہمے دوئیں چیزانی سرا ما دیمتر ویڈیو گپ جنیں۔ و من امیدیں کہ اے ویڈیو شمارا دوست بیت و شما سرپد بے، و اگہ شما سرپد نہ بیتے و جستے بی، جہلا وتی جست بکنے۔ منتوار شمئے و سلامت باتے۔